۽ جيڪڏهن گهر ۾ جن کيس ٿا ڪن، تڪليف ٿا پهچائن، ڪيڏي مهل ڀتر ٿا هڻن، ڪيڏي مهل پٿر ٿا هڻن، ته پوء اوڏي مهل ڇا ڪيو جو ٽي ڏينهن مسلسل گهر جي چئني ڪنڊن تي بانگون چئو. بانگ، بانگ، چئني ڪنڊن تي، پهرين اتر واري سڄي ڪنڊ کان شروع ڪيو، چئني ڪنڊن تي بانگ چئو، الله جي نالي وٺڻ سان بنڊ پٽجي ويندا آهن. جيڏي مهل بانگو بانگ چوندو آهي نه الله اڪبر ته 32 ميل شيطان پري ڀڄي ويندو آهي. له ذرات ٽٽ هڻندو ويندو آهي. پويون باد مخالف ڪڍندو ٽڙڪاٽ ڪڍندو اسڪوٽر پيو وڃي. سمجهيو؟ شيطان، جن، ان الله جي پاڪ نالي سان ڀڄي ويندو.